അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع صحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أويس القرن وأمه رضي الله عنهما الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياص والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته
ومشائخ الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള സഹോദരിമാരെ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ഫാത്തിഹ ഓതി ഹദിയ ചെയ്യാൻ നമുക്ക്. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. الله سبحانه وتعالى നാം ഓതിയ ഫാത്തിഹകൾ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ ജീവിതം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന ആ ദിക്റാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാൻ പോകുന്നത്. എല്ലാവരും 3 തവണ ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുക. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി വസിനത അർശിഹി വമിദാദ കലിമാതിഹി. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി വസിനത അർശിഹി വമിദാദ കലിമാതിഹി. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി വസിനത അർശിഹി വമിദാദ കലിമാതിഹി. അല്ലാഹു നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു 3 തവണ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم
وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. الله നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. താജുൽ ഉലമ പറഞ്ഞു തന്ന ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്ത് 3 തവണ. اللهم صل وسلم على محمد وعبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. അല്ലാഹ് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. കടങ്ങളൊക്കെ നീ വീട്ടിത്തരണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സർവമാന കടങ്ങൾ നീ വീട്ടിത്തരണേ അല്ലാഹ്. വഴികളൊക്കെ നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. നന്മ തിന്മ തൂക്കുന്ന സമയം ആ മീസാനിൽ ഭാരമുള്ളമായ ദിക്റാൻ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ ചൊല്ലുക. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. അല്ലാഹ് നന്മകൾക്ക് നീ മുൻതൂക്കം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഈ സമയങ്ങളിൽ നിന്ന് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. സമയങ്ങളിൽ നല്ല ബർക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. ആയുസ് നല്ല ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ആരോഗ്യത്തിന് നല്ല ബർക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇസ്തിഗ്ഫാർ 3 തവണ. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 സലാത്തുൽ ഹുളൂർ. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖുദ് ബിയദി قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني. അല്ലാഹ് ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തുൽ ഹുളൂറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഇരു ലോകം നീ വിജയിപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ്. മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. വിഷമങ്ങളൊക്കെ നീ നീക്കി തരണേ അല്ലാഹ്.
ഇൻഷാ അല്ലാഹ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറാണ് ചൊല്ലാൻ പോകുന്നത്. പാപമോചനങ്ങളുടെ നേതാവെന്നറിയപ്പെടുന്ന സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ എല്ലാവരും ഒരു 3 തവണ ചൊല്ലണേ. അല്ലാഹുവേ, സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ആഫത്തുകളിൽ നിന്ന്, മുസീബത്തുകളിൽ നിന്ന്, ഇടങ്ങേറുകളിൽ നിന്ന്, പൈശാചികമായ ശർറിൽ നിന്ന്, എല്ലാ കെണിവലകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ഒരു 3 തവണ ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അല്ലാഹുമ്മ അൻത റബ്ബി لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. അല്ലാഹുവേ, സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ദുആഉൽ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്ത് തരണേ അല്ലാഹ്. മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ദോഷങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. പ്രയാസങ്ങൾ മാറാൻ വേണ്ടി, ദുഃഖങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ വേണ്ടി, കെട്ടിക്കിടക്കുന്ന പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരം കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട്, മനസ്സമാധാനം ലഭിക്കാൻ, മനസ്സിന് സന്തോഷമൊക്കെ ലഭിക്കാൻ വേണ്ടിയിട്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന, നമ്മോടൊക്കെ ചൊല്ലാൻ പറഞ്ഞിട്ടുള്ളതാണ് ദുആഉൽ കർബ്. പ്രയാസങ്ങൾ വരുമ്പോൾ, പ്രതിസന്ധികൾ വരുന്ന സമയം അതിൽ നിന്ന് രക്ഷ കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട്, അതിൽ നിന്ന് മോചനം കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഹബീബായ മുത്തുനബി തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന ദുആആണ് ദുആഉൽ കർബ്. മുഅ്മിനീങ്ങളെ എല്ലാവരും ഒരു 3 തവണ ചൊല്ലിക്കോളും. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അലീമുൽ ഹലീം لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم
لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനേ വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണേ അല്ലാഹ് ടെൻഷനുകളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനേ ആരോഗ്യം ആഫിയത്തും ഇസ്സത്തും നൽകണേ അല്ലാഹ് തെറ്റുകളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് آمين برحمتك يا أرحم الراحمين ഇൻഷാഅല്ലാഹ് ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്തിലേക്ക് കടക്കുകയാണ്. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടുകൂടി അവരവരുടെ വിഷമങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ആഗ്രഹങ്ങളൊക്കെ പൂർത്തീകരിച്ച് കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാഅല്ലാഹ് നല്ല മനസ്സോടെ നല്ല ഇഖ്ലാസോടെ നല്ല നിയ്യത്തോടെ ഇൻഷാഅല്ലാഹ് സ്വലാത്ത് ചൊല്ലണം. അല്ലാഹുവേ നീ റഹ്മാനെ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ സ്വലാത്ത് മധുരമാണ്. സ്വലാത്തിൻ്റെ സ്വലാത്ത് ലഹരിയായി കണ്ടവർക്ക് സ്വലാത്ത് മനോഹരമാണ്. ആസ്വദിക്കുന്നവർക്ക് സ്വലാത്ത് മരുന്നാണ്. മാനസികമായ പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരമാണ് സ്വലാത്ത്. ശാരീരികമായ പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ രോഗശമനത്തിന് വേണ്ടിയിട്ട് എല്ലാത്തിനും ഇരുലോക വിജയങ്ങൾക്ക് കാരണമാണ് സ്വലാത്ത്. അല്ലാഹുവേ സ്വലാത്ത് ഞങ്ങൾ ചൊല്ലുന്നത് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരുലോക വിജയം നൽകണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ മനസ്സിലുള്ള എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകൾ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ് ഇരു ലോകം നീ വിജയിപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നീ വിജയിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ആര് ഞങ്ങളെ കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവടിയല്ല റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണേ അല്ലാഹ് മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണേ അല്ലാഹ് മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ മനസ്സിനുള്ള എല്ലാ വേദനകളും നീ മാറ്റി തരണേ അല്ലാഹ് ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ തങ്ങൾ ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ് ഹബീബായ മുത്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാൻ
റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله. 200 സ്വലാത്ത്
ചൊല്ലിക്കഴിഞ്ഞ് ഇൻഷാ അല്ലാഹ് ബാക്കി ഒരു 300 സ്വലാത്തുണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ്. ആരെങ്കിലും ചൊല്ലാൻ പറ്റുന്നവരുണ്ടായിരിക്കും. കുറച്ച് നേരത്തെ ഡ്യൂട്ടിയുണ്ട്. അഞ്ഞൂറ് പൂർത്തീകരിക്കാൻ പറ്റുന്നുണ്ടോ? എനിക്ക് കോളേജിൽ പോകണ്ട. ഇല്ലെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് കുറച്ച് കഴിഞ്ഞിട്ട് പിന്നീട് ഷതറി ദുആ ചെയ്ത് നമുക്ക് പറയാം. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد രാജാതിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയതിൽ പറഞ്ഞതിൽ കേട്ടതിൽ എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ൽ സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ, ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ, അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ൽ സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്, വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, എല്ലാ പാപങ്ങളും പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ദോഷങ്ങളൊക്കെ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നീ ഞങ്ങളെ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരു ലോകവും നീ വിജയിപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. പ്രതിസന്ധികളൊക്കെ തരണം ചെയ്യാൻ തൗഫീഖാകണേ അല്ലാഹ്. സുറാത്ത് പാലം ഇടിമിന്നൽ വേഗതയിൽ കടക്കുന്ന വിഭാഗത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ വിധി കൂട്ടണേ അല്ലാഹ്. ഈ സ്വലാത്തിന്റെ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. മദീനയിലെത്താതെ ഞങ്ങൾ ഒരാളെയും നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ പേർ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഞങ്ങൾക്ക് ഒരു വട്ടമെങ്കിലും നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നീ കാണിച്ചു തരണേ റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യട്ടെ. ഇതിനു വേണ്ടി സമയം ചെലവഴിച്ചവർ, സമ്പത്ത് ചെലവഴിച്ചവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, ലൈക്ക് ചെയ്ത് ഷെയർ ചെയ്ത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല
പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിനൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ആഖിബത്ത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമുക്ക് തരുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക. ഉസീകും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ചിലപ്പോൾ ഒരു അരമുക്കാൽ മണിക്കൂർ ഞാൻ ചിലപ്പോൾ വീണ്ടും ഇട്ടാ ചെറിയ ഡ്യൂട്ടി ഉണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ്.